Coucou. On est à l'aéroport. Charles de Gaulle, il y en a le contrôle des passeports. On a d'abord fait la partie duty free. On va faire un petit tour des magasins. Ou après, on va passer le contrôle de la police. كاينين دابا شي دراري صغار حدايا كاملين دارو كيشوفو فيا. هاي ويلكم تو تركيا. يلا وصلنا خدينا اوتيل افيك ترانسفير من الايروبور دونك جاو لينا حتى الايروبور وخداونا ودابا يلا وصلنا لوتيل درنا تشيكين وطلعنا للشامبر. Alors, je vais vous faire un petit tour pour vous montrer la chambre ou pour l'hôtel. Je vais vous montrer l'hôtel ou les attractions. Et alors, c'est l'hôtel. C'est le Topkapi Palace, la basilique La Citerne, Sultan Ahmed, le Grand Bazar, Place Market, l'université, Suleiman Mosquée. كل شيء ابي هادو كاملين ابي يعني ما نحتاجوش ميم با لو ترونسبور ابري لو ترام هو كيدوز من هنايا اي فريمون ديرير نو هنايا لو ترام بور فير هادشي كامل دونك فرانشمون لا لوكاليزاسيون اي لي سوبر سوبر لوتيل سميتو سفير اوتيل سفير وخلصنا بور 3 نوي 165 اورو فيها ترانسفير من الايروبور من اتاتورك حتى لهنايا فيها لي بتي داج 3 بتي داج فيها لا شامبر 3 نوي وفيها بيسين انترن سونا وجاكوزي غراتوي يعني كلشي غراتوي وفاش جينا داروا لنا اون بيتيت ريسبسيون ب اون بواسون ودي بتي غاتو ترك دابا غادي نوريكم لا شامبر كيفاش دايره باش تعرفوا لو رابور كاليتي بري دونك هادي هي لونتري هادي لا سال دو بان وهذا لو لي كما كتشوفوا كله اون بلون Et c'est ce que j'adore, fache kemchi lchi hôtel ou même hatta fi ddar عندي le lit كلشي en blanc qui bien انه واش نقي ولا لا واش كاين des taches la chambre elle est violette هنايا كاين un petit placard مع le coffre fort وهنايا كاين le coffre fort هنايا كاينه une petite table مع un fauteuil وهنايا كاينه coiffeuse هنا كاين ريفريجيراتور صغير الا بغى يصاوب ف شي تي في الليل ولا الصباح ملي يفيق ولا شي حاجه وهذه المرايه هنا كاينه لا تيلي وهنا ان بتي بالكون هادي سي لا سال دو بان ودي هادي بحال هكا دونك هنا لا كوفيت هنا لي سيرفييت هادي لا دوش vraiment كبيرة هادي المرايا هنايا لي برودوي كاملين فرانشمون سي اون بيتيت شامبر تري مينيون اي تري بروبر وكلشي هو هذاك دونك فوالا جو ريكوموند صباح الخير حنا دابا في الريستورون ديال لوتيل باش نفطرو هنا دي جاتو تور هنا لا سيل هنا دي كافيتور شوكولا هنا لا كاكاوات هنا لو فروماج كاين بزاف الانواع هنا كاين ستة الانواع ديال الفروماج هادو وهنايا شاربيتري هنا فروماج اخر وهنايا شاربيتري هنا الزيتون وهنايا البلا ديال الخضرة ابارمون كيلو ياكلو هادشي هما في الصباح لا هنا عاوتاني دو بلاشو الخضرة النقانق الخضرة عاوتاني هاد الشي معرفتش شنو هو مي لحم لحم كباب هذا وخضرة عاوتاني هذا البيض هذا البيض مسلوق هادي واحد شوفون وهنايا كومفريكس وهنايا قهوة أخرى هنا دي صباح الخير حنا يلا فقنا وفطرنا دابا لبسنا باش غادي نخرجوا وهبطنا لا بيسين انتيير باش نشوفوها حيت دابا غادي نمشي نقلب على امايو حيت ما جبتوش معايا ها هي لا بيسين نوريها لكم سي اون بيسين في التحت ديال لوتيل فريمون ما كاين حتى شي واحد
وهنا كاين انكو جاكوزي هنا كاين سونا كاين طلا ما غاديش تبان لكم نهائيا هنايا هنا لا دوش على ام مايو دبا ما عرفتش واش غنلقى هنا ولا لا قلتولي حتى حنا كنديروا دويره وان ميم طون نشوف فوالا ها هو شنو كنشوفوا دابا هادشي اللي كاين فريمون بحال درب السلطان قيصريه دابا اون فا دون لو كافي لو بلو كونو دو تركي معروفين بلي بلي غاتو لو حافيز مصطفى تجربوا لي جاتو تشوف ديالي شوفوا نوريكم لي فوتو كيفاش كيشهيو مانيفيك غادي نسا فوالا دونك قربت لا دوزيام جورني تالي فماشي هذا اول نهار كامل حيت البارح وصلنا فريمون في العشيه شفنا بزاف ديال لي سيت لا فيل فريمون زوينه كبيره باغ كونط الصهد المود ديال الصهد 31 32 يوما الحاجه الوحيده اللي شويه ما زويناش مي فان شويه سي كو كلشي مكتوب بالتركيه كاين شي بلايص اللي مكتوبين بالانجلي حتى هما البلايص اللي فريمون سياحيين بزاف مي ابار سا كلشي بالتركي هو اتيجا كنتسناو الكنافه قال لينا يلفو اتوندر 20 مينوت عاد باش كتوجد حيت كيوجدوها سور بلاس شنو بغيت نقول لكم عاوتاني وي ما لقيتش المايو حيت اليوم الحد كلشي ساد هاد لي ماغازان اللي كاينين هنا وعادي الا بغينا خصنا نمشيو للاستقلال وحنا في الجهه الاخرى ديال اسطنبول اليوم ما بقاش لينا الوقت حيت خصنا نكونوا في لوطيل مع 6 ونص ولا 7 ماكسيموم يلا ندوشو نبدلو حوايجنا حيت اليوم عندنا سورتي في الباطو كروز غادي نتعشاو في الباطو مع انيماسيون وكلشي فكرت واحد الحاجه حتى هي لها علاقه المهم هاد اتاي كيعمروا لك حتى هنا الكاس سخون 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 كيحرق دونك امبوسيبل تشربي ما خصك تسنيه تيبرد عاد باش تقدري تشربي ها هي جات سا لير تري بون انا نجربها ونقول لكم كوكو احنا دابا جينا لو باتو باش نمشيو لا سواري اللي قلت لكم مع التمنيه دابا جابونا من لوتيل وحتى ل 12 ديال الليل جو كخوا حتى لمينوي غادي يكون ان بوفي وغادي يكونوا دي سبيكتاكل في لا سواري وغادي يكون في هذا الباتو اي هادي اون لا باي في لوتيل مي تقدروا تاخذوها في اي بلاصه مي في لوتيل اللي لون بروبوزي دونك خديناها 35 اورو
toute la soirée, yani le magla, les boissons ou le spectacle. On dirait la vue, elle a Istanbul. Madame Buffet, je crois. Voilà, هذه هي بلاصه مدرسه هنا هنا كاين اللي فيه واحد اخر هنا هي لا après radi qu'on a des spectacles je crois هنا voilà donc on se capte pour la suite faut que le spectacle on va vous montrer après le buffet voilà C'est quoi? C'est merguez. Ah, c'est merguez, peut-être des nems. C'est pas de l'eau. C'est de la mamra. C'est de la salade. Comment ça va? On est là. Comme vous pouvez voir, je suis encore en boulot. Yallah, le bismillah de Bahadi Tsaoud. 5 minutes. Je vais vous montrer pour que je top cabine. Je vais vous montrer. Quand la file d'attente est grande. Je vais vous montrer. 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 Coucou, on est venu à la top
Topkapi Palace. D'abord, on a fait une cité, on a les prix de moyens. Donc, Topkapi Palace 40, le Harim 25 ou le Harim plus le Palace 65. Donc, on a fait une bjouge. On va voir ce qu'on fait en bjouge. Donc, d'abord, on a fait une bjouge. Ah, il y a l'entrée, il est en face de nous. Ah, il y a le là. Magnifique. C'est géant. وكما قلت لكم شفتوا درنا مزيان باش جينا اليوم بكري دابا هذه 10 ما كاين حتى شي واحد يا خاويه البارح مشينا مع الوحده كانت واحد لافيل ديال شي 200 بيرسون حنا دابا ندوزو في الكونترول هنا تقدروا تاخذوا لو غيد الا بغيتوا 20 ليره لو غيد في لا لانغ اللي بغيتوا هنا سي المكتبة ديال أحمد التالت هنا الحريم ديال السلطانات هذا لو أول أبريال هنا فين كانوا كيديروا لي مارياج و لا ريسبسيون مانيفيك هذا الحمام ديال الحريم هنا كانوا كيحكوا بسخن احنا جينا الموسكي بلو باش ندخلو ان شاء الله جيسبر ما تكونش لا فيل طويله بزاف je suis sûre que le temps est là bzaf mais bon là on se broche ou bien elle est froide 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 ah d'abord la chose qui est chère vraiment de la période c'est qu'il fait très très chaud aujourd'hui 32 degrés je suis mise à 4 harak on va essayer de boire ma bzaf pour rester hydraté et ne pas oublier l'écran toutes les deux heures ou de la même heure à la hesabe l'exposition voilà. Voilà, je me suis con. Les règles, je suis trop la mosquée. Oui, là, je me touche, oui, je me retiens. Je suis trop trop des foulards. C'est gratuit. Je suis trop des foulards, je suis trop. هنا البلاصه ديال الوضوء كيتوضاو الرجال هنا كتحيدوا صبابطكم كتاخذوا ميكا باش ديروا فيها صبابطكم بسم الله هذه الدخله ديال لي فيزيتور بيان سور ماشي ديال الصلاه الناس اللي بغا يصلوا عندهم اونتخي بوحدهم كاين هذا الشيء بحال كيديروا دي طرافو دي كوينكم vraiment dommage là-dessus. Voilà, comme je me rappelle, il y a des bâches de centre d'IA. Mais en général, que tu veux bizarre l'Aya Sophia. Voilà, on a posté du Jama. Entrée gratuite, donc très bien, c'est super agent. Super Aya Sophia ou les autres. Je sais pas pour vous, mais il y a des touches que tu sais, mais le harara bhali. Évitez de jouer au sref, c'est juste. C'est fou. 32 degrés, surtout les cantons directs de Raoul Absil, c'est impossible. Je vais vous dire que je suis là, il y a Aya Sophia, etc. Peut-être d'autres trams, T1. حتى الكباطاج لا ستاسيون ومن بعد كتهبطوا كتاخذوا اف 1 مترو اللي كيطلع للتاكسي دابا حنا طالعين لو تيكي 260 لير دو فوا حيت كتخرجوا من تي 1 باش تاخذوا الاف 1 اللي هو هذا اللي كيطلع للتاكسي كتعاودوا تخلصوا عاوتاني حيت دو ستاسيون ديفيرونت دونك كتطلع عليكم بخمسة 5 20 فوالا احنا وصلنا للتقسيم هذه الخرجه ديال لا ستاسيون centre du taxi. D'abord, on va faire un café pour nous reposer et après on va revenir.
اليوم on découvre une autre حلوة. Ça c'est قدايف بحال الكنافة مي فيها بيستاش على الانتيريور اي بيان سور تي اي كوبيور تركيش كافي. حنا في الشارع شي شارع في تقسيم غاديين للسيفاير مول نشوفو نديرو ان بو دو شوبينغ الى لقيت جو شارش بلوس المايو بو دو بان. اوا لو سيفاير مول هير ات از اون فوا لو ديكوفغيغ انسومبل تيلمون شوف دي بوبليكاسيون الي هنايا كاينين كاع لي مارك اللي يجيوكم على بالكم. باد سوربرايز ما كاينش لي مايو بالحجاب هنا وحنا مسافرين غدا لازمير دونك ضروري خصني مايو دو الحجاب. سولت واحد البنت عطاتني واحد لادريس فاتح دونك غادي نمشي نشوف تما. هادي اون بلاص حدا غالاتا تاور ضروري تجيو ليها لي مانيفيك. Demandons mariage. Les boutiques, toutes les marques. Là, les marques et les d'ailleurs. Oui, j'ai le mag là, le chocolat. Il y a même Yves Rocher. De coton, j'ai chauffé coton. Donc, Hado par exemple, il peut 50 lira. Je vais te mettre quand. Oui, il y a de la blanche. Il y a 10 euros. Une boutique. Les filles ou l'équipe, ils te regardent comme ça. S'il vous plaît, où est-ce qu'il y a d'autres tailles? Non. Où est-ce que je peux changer? Il te regarde bhal haka kayezou aynihom kayechoufou kayediru lik bhal haka hi w aoud yerjou yhedrou du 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 kayetahtou. Franchement hna le sens dial client dial service dial que ce soit les restos ou les boutiques, zéro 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 zéro, ils sont nuls. On est parti un bureau de change pour changer l'euro. Non, l'euro non. Kayjiou nas akhrin ils ont d'autres devises, ils changent normal. Mais le roquette bout de main, mais non, il ne veut pas le changer. Franchement, on ne comprend rien. J'ai enfin trouvé. Tu vois, le Hawant dit les Turcs, bhal hadak chi dial Tanja, les marques ou les copies d'Yalhom. Donc, je vais vous montrer dans l'Istiqlal. Je vais vous montrer le coin, il a Jito. Les autres marques, c'est vraiment les marques qui sont là. Mazal il a kent chouf le Maghreb, oui, qu'il y a des marques makaynich, mais France franchement, aghlab y kayn, donc pas la peine nchri men hna. Wakhach chouya rkhass quand même, mais had bhal hadi bhal qisariya bhal hadouk dial Casa ou dial Tanja li fiha li copie de marque, hnaya kadkhlou ma hna w katbqaw ghadiin. Kayn bzaf t les boutiques. Daba nwerikom chnou chrit après. Chez Flormar. Je vous montre les prix. Hadou par exemple 5 lires. Je connais pas les prix de Flormar parce que franchement ma kan chiri hach, mais je vous montre les prix. Il a kentou kan chiri wa bach tchoufou le farq. Hadou les mascaras. Hadou les fonds de teint. Khdit coque pour mon téléphone, hadi.
فاش كنت في الليل كتشعل بالضوء 30 خليها لي 25 ليغ يعني شي 4 اورو فوالا. دزنا دابا وحده من سيفورا وجيت نشوف لي بري كي دايرين واش بحال فرنسا ولا لا، ناخذ شي حاجه بور كومباري. هادي هدى بيوتي 385 ليغ، هي شحال طون جو في كالكولي 67 اورو. ايلاشز 145، لي فومينك والعاديين 125.